150، 600، 800. معرفی بگونی، سوار مستقیم کندنی. معرفی بگونی. کجایی؟ سلام عزیز. می نواره، یعنی فلاش داشتم. ماشین مریضا مرگا بیگیر. اما چی کرایی اینه یعنی نمادم. یعنی من باجگرا سوار آودم دیار، مادم سیاگه. این سوار آودم، این فلاش بیگیر. فلاش ماشین. ما ابو بس. این کرایی همی دیگه. سلام. چه آدمایی زحمت دیده. برو زن. بخورا. وا ولی اوس چون مادر فاجر فلاش خاموش کن. وا ولی در گوشه بزنه. فلاش میگه. سلام علیکم آقای جان آقا. خدا احمد جان آقا بیامرزه. یه آهنگ نمودنم هیچ نداره. خدا 40 سال بی تابر برا. حالا خمینی یاد ما. چرا هنه؟ شادی یه زنه، یه آدم نفر. فلاش بیار. لاکو بلال اعدام بودن. اینه اعدام بودن چایله. بهنام، حسنعلی، مهرعلی، حمدعلی، ایچ‌کلی، یکی می مصطفی مدرسه بو. اصلاً سی‌دی دانه برای تماشا. ای ناصر ملکرونی، کوره دری تو آخری؟ این آدم به یاد، ها؟ به یاد گذشته‌های قرض قله خود آدم زمانه. این صدا زد داری؟ نوش جان، نوش جان. بفرمایید، شما بفرمایید.